Technoplanète. Information claire et nette. مرحبا بكم في كوكب التقنية. السلام عليكم ورحمة الله. إخواني أخواتي، نلتقي اليوم مع الدرس 05 ومع سكريبت جديد مطول بطبيعة الحال، لكن سأقسمه إلى جزئين أو 3 أجزاء، كل جزء في درس درءا للإطالة. إذن نذهب إلى سطح المكتب. Windows D. Bienvenue dans l'ordinateur Dell Consisai. غادي نضغط على B. Vue de liste. Bloc-notes 3/43. Entrée. Entrée. Sans titre bloc-notes. Édition. Mid. الصفحة فارغة. إذن حنا الآن في بلوك نوت غادي نجيب l'éditeur بواسطة insert 0. Éditeur de script de JAWS partagé notepad.jss. 0 اللي في بافي ألفا نيميريك الفوق. نتصفح الصفحة. Freedom mid. Mid. الصفحة عامرة بلي سكريبت وبلي فونكسيون. غادي نجيب واحد المكان اللي غادي نكتب فيه لو سكريبت ديالنا اللي هو غادي نجيبو بواسطة كنترول او. هذا المكان اللي كيتسمى لاسيستونس. Contrôle. Boîte de dialogue nouveau script. Général page. Édition nom du script. Alt+N. مزيان. ها هو نتصفحو. Mid. إذن الصفحة فارغة ما فيها ولا حرف واحد. طيب إذن هو طلب مني نكتب واحد لو نو، غادي نكتب الغزال. L G H A Z A L. الغزال. El غادي نعمل طاب. Case à cocher assigné à un raccourci non coché. Alt+O. غادي نكوشي هذا المكان هذا. Espace coché. طاب. Édition résumée. Alt+R. هنا إلا بغيت نعطي شي ملخص على هذا السكريبت. Édition description. Alt+D. وهنا إلا بغيت نعطي واحد الوصف مفصل لهذا السكريبت. Zone de liste déroulante et d'édition catégorie. Alt. Assigné à la touche de raccourci. Alt+A. هنا كيطلب مني نعطيه واحد راكورسي. أنا نعمل له بويسونس 2. ها هو. ونمشي بطاب. Bouton OK. اوكي. Entrée. Astérisque partagé notepad.jss. Mid. Script El Ghazal. ها Mid. هو. Freedom Scientific. لكن الآن الصفحة Freedom Copyright 2017. Freedom Scientific Script for Notepad. أعطي Mid. فيها Script مجموعة El Ghazal. ديال الأشياء. Include comme on voit. Et commercial. Et soit d'autres. Début du fichier. Copyright 2017. Freedom Scientific. أنا اللي كيهمني هو العنوان ديالي. Script El Ghazal. ها هو سكريبت الغزال. إلا هبط تحت منه Mid. فيد الأولى، Mid. فيد الثانية، Mid. فيد الثالثة، On script. اون سكريبت. هذا هو الحدود اللي كيهمني نبقى داخل ديالو. Mid. نطلع. Mid. Script El Ghazal. سكريبت الغزال. Mid. غادي نهبط تحت منه، غادي نعمل جوج ديال اونتري من أجل التنظيم فقط. Entrée. Mid. Script El Ghazal. ها هو سكريبت الغزال. Mid. الفراغ الأول. Mid. ها الثاني. وأكتب ما يلي. var V. A. R. Mar. اسباس S. T. R. I. N. G. string. String. وغادي نكتب واحد الاسم ديال لا فاريابل اللي عاد غادي نكتبها في السطر الثاني. هي هاد الاسم ديالها هو فا. V. A. اذا هاد السطر هذا منا فيه فاغ. Ma. هي فاغ. A. Mid. Ma. String. Mar. فاغ وسترينغ اسباس سترينغ. String.
espace S T R I N G ها هي سترينغ Vol فراغ. espace V A بحال ألفا. اللي كنقولوا لهاد ليديتور، او كنقولوا بواسطه هاد لو كود هذا اللي هو فاغ سترينغ، انه يحتضن ويقرن ويتعرف على واحد لا فاريابل مسميها فا. طيب V A vide الان غادي نعمل اونتري دو فوا entrée تنظيما، وغنكتب ما يلي الكود الجديد import box I اي N ان P بي ديال بابا U T تي B بي O X اكس اسباس، input box وغادي نفتح قوس parenthèse ouverte وجيمي، guillemets وغادي نكتب Q كولون U يو apostrophe ابوستروف، I L guillemets kill وغادي نكتب اي اس تي، E S T E وغنكتب طون T N O عفوا، O N O N O وغنكتب نون، N O M وغادي نشد بجيمي، guillemets وغادي نعمل فيرغول، non guillemets virgule وغادي نفتح جيمي جديدة من بعد فيرغول guillemets باش نكتب الجملة الآتية أو الكلمة الآتية ايدونتيفيكاسيون. هي I اي D E N T I F I C A T I O N هي، ونشد بجيمي guillemets ونعمل فيرغول، guillemets identification guillemets virgule والآن غادي تجي لا فاريابل اللي طلبنا من هذاك لو كود في السطر الأول يتعرفنا عليها. هي غنكتبها هنا، ولكن ما غنعملهاش جيمي بحال الآخرين، لا غنخليها حرة. هي في V أ، A ونشد بارونتيز فيرمي. la parenthèse fermée الآن ها هي اونتري جوج المرات entrée تنظيما، وغادي نقول له من بعد ما تحتضن لي هاد لا فاريابل وتعرف عليها وتعطيني الميساج ديالها، غادي تدوز تقرا لي الجمله المواليه. باش غيقراها لي بواسطه سي سترينغ. يلا راه نكتبوها اس S ا A اي Y ملصقه مع اس S تي T R ار I اي N ان G جي string سي سترينغ. غادي نفتح قوس، عملت اسباس وغنفتح قوس، parenthèse ouverte وغادي نعمل جيمي، guillemets وغادي نكتب واحد الجمله B O N guillemets bon J O U R jour M O N S I E U R monsieur E L G H A Z A M M L El Gazal مسيو الغزال. واخا نزيدو A L M O B A R A K E مسيو الغزال المبارك، ونشد بكيمي guillemets وبارونتيز فيرمي. المبارك guillemets parenthèse fermée هذا هو الجزء الاول من لو سكريبت ديالنا. باش ما يجيش الدرس طويل، غادي الان نتاكدوا واش ارتكبنا شي خطا في الكتابه هنا او استعملنا شي كود خطا او لا. ليديتور هو اللي غيقول لنا. اذا غادي نكومبيليو بواسطه ياش كنترول اس. CTRL S boîte de dialogue compilation terminée utilisateur notepad.jss ممتاز. الان الكومبيلاتور وافق لنا على هادشي، من ما كاين حتى حاجه خطا. الان بقى لنا نفعلوه. باش غنفعلوا هاد السكريبت باش بواسطه بويسونس 2، ولكن هاد السكريبت ما ننساوش انه لوكال محلي، ما يمكنش نفتحوه فين ما كان. اذا خصنا نعملوا الت طاب باش نرجعوا للصفحه ديال بلوك نوت. sans titre bloc note édition mid الصفحه فارغه، عفوا فارغه. اذا غادي نعملوا بويسونس 2، ها هو الراكورسي. boîte de dialogue identification édition qui est ton nom ايديسيون، قلنا ايدونتيفيكاسيون، ايديسيون يعني مكان الكتابه. كيلي طون نون، ما اسمك. يمكن لي نكتب هنا دابا مباشره، ولكن حنا حتى نتعرفوا على هاد لابواط دو ديالوغ. راه نشوفوا بالطاب bouton ok
عطينا اوكي، Bouton annulé. عطينا انولي، Édition qui est ton nom. اذا عطينا 3 ديال الخدمات هنا. حنا رجعنا اذا كيلي طون نو، غادي نكتبو مثلا هنا الغزال. E, L, G, H, A, Z, A, L. El Gazal, El Gazal. ها هو حنا كتبنا الغزال ونعملو طاب Bouton OK. اوكي ونعملو عليه اونطري. ولكن سمعوا مباشرة لما غنعمل اونطري غادي ينطلق ويقرا لي الجملة الثانية، انتبهوا ليها. Entrée, édition. Bonjour monsieur El Gazal Al-Mubarak. إذا الأمر واضح. نتوقف هنا. دمتم في رعاية الله وأسألكم الدعاء لي.